فهموا حتى حاجة، في كل بلاصة النار غير ألجيريا فرحانة. حبوا يخلطوا الحالة ويديروا فينا الضربة، كي نديروا حنايا الثورة فلسطين تولي حرة. ما نسميش بالاسم وحدك رايح تفهم، أمير قطرائيل يوكل في الشعب السم. كي تشوف من بعيد يخوف فينا بالقميص، ويزيد لك الشوك ببراءة القصيص. داروا اتفاقية كبيرة فيها شكارة، على رأسها الرئيس الزنجي باراك أوباما. زعما هو حيلي فاهم في الراس، ودا درس مفهومة في عينة مناصة. تقول على ألجيريا نار تشعل فيك، تمس الحدود نقطعوا لك يديك. ما تنفع فرنسا والله ما تدي بلاصة، les Algériens راسه واللي خلط فينا بلاصة. ما نكثر في ال chapitre راو نحكي على الكلاب، راك تفهم كي نقول لك كاين عباد دواب يعضوك دياب. مصالح وصفقات وألجيريا ديما star تستاهل التصفيقات. أوه يا مولانا ما فهموا والو فهاد الحالة. أوه يا مولانا ما قريتو تزاير فرحانة. أوه يا مولانا ما فهموا والو فهاد الحالة. أوه يا مولانا ما قريتو تزاير فرحانة. أوه يا مولانا كي تحكي عالتاريخ، مازال كاين خليفة الحداد بن باديس، مازال مشادين وعود كاتبها في جبينو. الإسلام هو دين وعلى بلادو حلف بيمينو، يموت بالجوع وما يعيش مذلول، يكتب الدمو ما يخليش علامو يحول، يقطع البحور ويشق الجبال باش يسمحها في بلادو وكتبها محال. على كل الأحوال ما كان له يا دجالة، أرض الشهداء مازال أرض تاع رجال. ما يسحق التسريح من الدول الخارجية، ألجيريا ماهيش دولة خليجية. 1.5 مليون شهيد ما راحوش في الريح، حفظها عبرة أكبر ثورة في التاريخ. الشعب مازال صحيح خمسة في العينين، مازال راهو رزين على بلادو ما يكتبش اليدين. أو يا مولانا ألجيريا ديما زاهية، أو يا مولانا بلادي ديما عالية. أو يا مولانا الشعوب راهي حايرة، أو يا مولانا نجمة ولا هلال عالية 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 عالية. أوه يا مولانا ما فهموا والو فهاد الحالة.